Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah, walhamdulillah, wassalatu wassalamu ala asyrafi rasulillah wa ala alihi al-faizina biridwanillah, amma ba'd. Wassalatu wassalamu alaika ya sayyidi ya rasulallah. Bahumanan niranya ustadumare, priyamulla sahodara sahodarimare, inna പരിശുദ്ധമായ റബീഉൽ അവൽ മാസം 12 ലോകത്തിന്റെ നേതാവ് ലോകൈക ഗുരുവായ മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ജന്മദിനത്തിന്റെ ദിവസമാണ്. 1400 വർഷങ്ങൾക്ക് മുമ്പ് ഇതുപോലെ ഒരു റബീഉൽ അവൽ 12 ന് തിങ്കളാഴ്ചയാണ് മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി ലോകത്ത് ഉദയം ചെയ്തത്. ആ ഹബീബിന്റെ ജന്മദിന സുദിനത്തിലാണ് നാം സംഗമിച്ചിട്ടുള്ളത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ ഈ മൗലിദിന്റെ സദസ്സ്, നാം പറയാൻ പോകുന്ന കാര്യങ്ങൾ എല്ലാം സ്വാലിഹായ അഅമാലുകളെ കൂട്ടത്തിൽപ്പെടുത്തി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ. പരിശുദ്ധമായ ഖുർആനിൽ മുഹമ്മദ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ അല്ലാഹു പരിചയപ്പെടുത്തിയത് ഉമാ അർസൽനാക ഇല്ലാ റഹ്മതൽ ലിൽ ആലമീൻ, ലോകത്തിന് അനുഗ്രഹമായിട്ടല്ലാതെ നബിയെ തങ്ങളെ നാം നിയോഗിച്ചിട്ടില്ല എന്നാണ്. ലോകത്തിന് അനുഗ്രഹം എന്ന് പറയുമ്പോൾ ലോകത്തിലെ മനുഷ്യർ മാത്രമല്ല, ജിന്നുകൾ മലക്കുകൾ എന്ന് മാത്രമല്ല, പറവ പക്ഷികൾ ഇയവ ജന്തുക്കൾ എല്ലാവർക്കും അനുഗ്രഹമായിട്ടാണ് മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹിയെ അല്ലാഹു തആല അയച്ചിട്ടുള്ളത്. മുസ്ലിമീങ്ങളായ മനുഷ്യർക്ക് മാത്രമല്ല, എല്ലാ മതസ്ഥരായ ആളുകൾക്കും മുഹമ്മദ് നബി അനുഗ്രഹമാണ്. കാരണം അവിടുന്ന് പഠിപ്പിക്കുകയുണ്ടായി, അഖരിം ജാറക്ക വലൗകാന കാഫിറ, നിന്റെ അയൽവാസി അവിശ്വാസിയാണെങ്കിലും അവനോട് മാന്യമായി പെരുമാറണം, അവന് വേണ്ട ബഹുമാനങ്ങളും അവന് വേണ്ട സ്ഥാനമാനങ്ങളും കൊടുക്കണമെന്ന് പ്രവാചകൻ മുഹമ്മദ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ലോകത്തോട് പഠിപ്പിച്ചിട്ടുണ്ട്. ഇസ്ലാമിക ഭരണകൂടമുള്ള നാട്ടിൽ ഒരു അവിശ്വാസിയായ ആൾ താമസിക്കുകയാണെങ്കിൽ അവൻ അക്രമിക്കാനോ ഉപദ്രവിക്കാനോ മുസ്ലിമീങ്ങളായ നിങ്ങൾ തയ്യാറെടുത്താൽ നിങ്ങൾക്കെതിരെ ഞാൻ പരലോകത്ത് സാക്ഷി പറയുമെന്ന് തിരുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം പറഞ്ഞതായി ഹദീസിന്റെ ഗ്രന്ഥങ്ങളിൽ കാണാം. അപ്പോൾ മുഹമ്മദ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം ലോകത്തുള്ള മുഴുവൻ മനുഷ്യർക്കും, മതമുള്ളവനും മതമില്ലാത്തവനും, വിശ്വാസിക്കും അവിശ്വാസിക്കും, എല്ലാവർക്കും, പറവ പക്ഷികൾക്കും ഇയവ ജന്തുക്കൾക്കും, എല്ലാ ജീവജാലങ്ങൾക്കും മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി അനുഗ്രഹമാണ്. ആ ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കലും തങ്ങളിൽ വിശ്വസിക്കലും വിശ്വാസികളായ ആളുകൾക്ക് അവരുടെ ആഹ്റം രക്ഷപ്പെടാനുള്ള അടിസ്ഥാനപരമായ കാര്യമാണ്. ആ നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ജന്മദിനം വരുമ്പോൾ നാം എല്ലാവരും സന്തോഷിക്കുന്നു, ആഹ്ലാദം പ്രകടിപ്പിക്കുന്നു, മധുരങ്ങൾ വിതരണം ചെയ്യുന്നു, മൗലിദ് പാരായണങ്ങൾ നടത്തുന്നു. എല്ലാം ഇസ്ലാമികമായി അടിസ്ഥാനമുള്ള കാര്യമാണ്. വിശ്വാസികളായ നമ്മളെല്ലാവരും ആ ഹബീബായ തങ്ങളെ ദുനിയാവിലെ സർവ്വതിനേക്കാളും സ്നേഹിക്കുമ്പോഴാണ് നമ്മുടെ ഈമാൻ പരിപൂർണമാകുന്നത്. ലാ യുഅ്മിനു അഹദുക്കും ഹത്താ അകൂന അഹബ്ബ ഇലൈഹി മിൻ വാലിദിഹി വ വലദിഹി വന്നാസി അജ്മാഈൻ, ലോകത്തുള്ള മുഴുവൻ മനുഷ്യരെക്കാളും മാതാപിതാക്കളെക്കാളും മക്കളെക്കാളും മുഴുവൻ ആളുകളെക്കാളും അള്ളാഹുവിന്റെ ഹബീബ് നമ്മളിലേക്ക് പ്രിയപ്പെട്ട ആൾ ആകുന്നതുവരെ നമ്മൾ ആരും മുഅ്മിനാവുകയില്ല എന്ന് തിരുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം പഠിപ്പിച്ചതായി കാണാം. ആ ഹദീസിനെ അക്ഷരാർത്ഥത്തിൽ സ്വീകരിച്ചുകൊണ്ടാണ് മുത്തു നബിയുടെ അനുജന്മാരായ സ്വഹാബികൾ ജീവിച്ചത്. അവർ ജീവന് തുല്യം അള്ളാഹുവിന്റെ ഹബീബിനെ പ്രിയമുക്കുകയുണ്ടായി. എന്റെ ജീവൻ നഷ്ടപ്പെട്ടാലും ഹബീബായ തങ്ങൾക്കൊന്നും സംഭവിക്കാൻ പാടില്ല എന്ന ഉത്തമ വിശ്വാസത്തിലാണ്, ബോധ്യത്തിലാണ് സ്വഹാബത്ത് അതിനുശേഷമുള്ള മഹാന്മാരുമൊക്കെ ജീവിച്ചത്. അവരുടെ അതുകൊണ്ടാണ് പരിശുദ്ധ ഖുർആൻ നമ്മളോട് പറഞ്ഞത് ആമിനു കമാ ആമനന്നാസ്, സ്വഹാബത്താകുന്ന ജനങ്ങൾ വിശ്വസിച്ചതുപോലെ നിങ്ങൾ മുഹമ്മദ് നബി വിശ്വസിക്കുക, അപ്പോഴാണ് നമ്മുടെ ഈമാൻ പരിപൂർണമാകുന്നത്. പരിശുദ്ധമായ റബീഉൽ അവൽ മാസം 12 വരുമ്പോൾ നമ്മളെല്ലാവരും മൗലിദ് പാരായണങ്ങൾ നടത്തുന്നു, സ്വലാത്തുകൾ ചെല്ലുന്നു, മുഹമ്മദ് നബിയുടെ മേൽ ഖുർആൻ ഓതി ഹദിയ ചെയ്യുന്നു. ഇതെല്ലാം ഇസ്ലാമിൽ വലിയ പുണ്യമുള്ള കാര്യമാണ്, അള്ളാഹുവിന്റെ അടുക്കൽ പ്രധാനപ്പെട്ട അമൽ കൂടിയാണ്. കാരണം അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആല ഏറ്റവും ഇഷ്ടപ്പെടുന്ന വ്യക്തിയാണ് മുഹമ്മദ് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അപ്പോൾ ആ മുഹമ്മദ് നബിയുടെ ബഹുമാനങ്ങൾ പറയലും അവരുടെ പേരിൽ മൗലിദോതലും സ്വലാത്ത് ചൊല്ലലും എല്ലാം അള്ളാഹു തആലക്ക് ഏറ്റവും ഇഷ്ടപ്പെട്ട അമലായി നാം കാണുകയാണ്.
പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ, ഈ ചാനലിലൂടെ ഈ ശബ്ദം കേൾക്കുന്ന മുസ്ലിമീങ്ങളും ഇതര മതസ്ഥരായ ധാരാളം ആളുകൾ ഈ ശബ്ദം ശ്രവിക്കുന്നുണ്ടാകും. എല്ലാവർക്കും മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി മാതൃകയാണ്. അടുക്കള മുതൽ പാർലമെന്റ് വരെ ജോലി ചെയ്യുന്ന മുഴുവൻ ആളുകൾക്കും അള്ളാഹുവിന്റെ റസൂൽ മാതൃകയാണ്. ലഖദ് കാന ലക്കും ഫീ റസൂലില്ലാഹി ഉസ്വത്തുൻ ഹസന, അള്ളാഹുവിന്റെ റസൂലിൽ നിങ്ങൾക്ക് ഉത്തമമായ മാതൃകയുണ്ടെന്ന് മുസ്ലിം ലോകത്തിന്റെ ഭരണഘടനയായ പരിശുദ്ധ ഖുർആനിലൂടെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു വ തആല ലോക ജനതയെ ബോധ്യപ്പെടുത്തുകയാണ്. എല്ലാ വിഷയത്തിലും, വൈവാഹിക ജീവിതത്തിലാണെങ്കിലും കുടുംബ ജീവിതത്തിലാണെങ്കിലും എല്ലാ വിഷയത്തിലും മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹി ലോകത്തിന് മാതൃകയാണ്. ആ മാതൃക ഉൾക്കൊണ്ട് ജീവിക്കാൻ വിശ്വാസികളായ നാമൊക്കെ തയ്യാറാവണം. എല്ലാ മതസ്ഥരായ ആളുകളും ഈ പരിപാടി വീക്ഷിക്കുന്നുണ്ടാകും. അവർക്കെല്ലാം നബിദിന ആശംസകൾ അറിയിക്കുകയാണ്. ഇരു വീട്ടിൽ നമുക്ക് അള്ളാഹു തആല വിജയം നൽകുമാറാവട്ടെ. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه السلام عليك زين الأنبياء السلام عليك أتقى الأتقياء صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك أصف الأصفياء السلام عليك أزكى الأزكياء صلواتي على نبي وسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك من رب السماء السلام عليك دام بالانقضاء صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك أحمد يا حبيبي السلام عليك طه يا طبيبي صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك أحمد يا محمد السلام عليك طه يا ممجد صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك يا كهف ومقصاد السلام عليك يا حسين تفرد صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك يا ماحي الذنوب السلام عليك يا جالي الكروب صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك يا خير الأنام السلام
السلام عليك يا بدر التمام صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك يا نور الظلام السلام عليك يا مبين السقام صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا ذا المعجزات السلام عليك يا هادي الهدات صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا ذخر العصات السلام عليك يا حسن الصفات صلواتي على النبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا رب السماح السلام عليك يا زين الملاح صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك يا داعي الفلاح السلام عليك يا نور الصباح صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا حي الفلاح السلام عليك يا ركن الصلاح صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام عليك يا خير العجائب السلام عليك يا ضوء البصائر صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام عليك يا عالي المفاخير السلام عليك يا بحر الدخائر صلواتي على نبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام على المقدم للإمام السلام على المشفع في القيامة صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام على المظلل بالغمامة السلام على المتوج بالكرامة صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام على الخلاصة من تهاما
السلام على المبشر بالسلام صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام على محمد الرسول السلام على النبي أبي البطل صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام السلام على الخليفات منك فينا أبي بكر مبيد الجاهدين صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام تبعك عمر وعلي الصالحين بعد النورين رئيس الناسكين صلواتي على نبي وسلامي وهو خير الأنام بدر التمام فذاك علي السامي يقينا السلام على صحابك أجمعين صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام كذاك علي السامي يقينا وآليك كلهم والتابعين صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام السلام على صحابك أجمعين وتابعيهم وتابع تابعينا صلواتي على النبي والسلام وهو خير الأنام بدر التمام اللهم صل وسلم وبارك عليه سبحان الذي أطلع في شهر ربيع الأول قمر نبي الهدى وأوجد نوره قبل خلق العالم وسماه محمدا وأخرجه في آخر الزمان كما قدر وأبدا وألبسه خلعة الجمال التي لم يلبسها أحدا فولد بوجه أخجل قمرا أفرقدا ألا هو الذي توسل به آدم عليه السلام وافتخر بكونه والدا واستغاث به نوح عليه السلام فنجا من الردى وكان في صلب إبراهيم عليه السلام حين ألقي في النار فعاد وصار لهبها مخمدا ورأت أمه آمنة رضي الله عنها حين حملت به ملائكة السماء مددا فدخل عليها الأنبياء وهم يقولون لها إذا وضعت شمس الفلاق والهدى وسميه محمدا قال الله عز وجل لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم وروي عن النبي صلى الله عليه وسلم أنه قال كنت نورا بين يديه الله عز وجل قبل أن يخلق آدم عليه السلام بألفي عام يسبح الله ذلك النور وتسبح الملائكة بتسبيحه فلما خلق الله تعالى آدم عليه السلام ألقى ذلك النور في طينته فأهبطني الله في صلب آدم عليه السلام إلى الأرض وجعلني في السفينة في صلب نوح عليه السلام وجعلني في صلب الخليل إبراهيم عليه السلام حين قذف به في النار ولم يزل ينقلني ربي من الأصلاب الكريمة الفاخرة
إلى الأرحام الزكية الطاهرة حتى أخرجني الله من بين أبوي ولم يلتقيا على صفاء قط صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم أنت تطلع بيننا في كواكبك البدر بل وأشرف منه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاح والحبيب العابي أنت أم أم أب ما رأينا فيهما مثل حسنك قط يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاح والحبيب العربي أنت منجينا غدا من شفاعتك الصفا من لنا مثلك يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاح والحبيب العربي ارتكبت على الخطا غير حسر وعداد لك أشكو فيه يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاح والحبيب العربي إننا نرجو إلى كسحولك للعطاش يوم نشر كتابي يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاح والحبيب العربي الشفاعة هب لنا في القيامة مشفقا واهلنا الله يا سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الشفيع الأبطاح والحبيب العربي الصلاة على النبي كل وقت دائما لا نجم في السماء سيدي خير النبي الصلاة على النبي والسلام على الرسول الله الرحمن الرحيم روى كعب الأحبار رضي الله عنه لما أراد الله تعالى إظهار النور المخزون وإبراز الجوهر المكنون من عبد الله إلى بطن آمنة رضي الله عنها أطهر فتاة في العرب وذلك في ليلة الجمعة من شهر رجب أمر رضوان عليه السلام ف
ففتح أبواب الجنان وتزينت الحور والبلدان ودقت بشائر الأفراح وزهرت كواكب الصباح ونادى مناد في السماء والأرض ألا إن النور المكنون منه سيد البشر في بطن آمنة رضي الله عنها قد استقر. ولما انتقل نور نبينا محمد صلى الله عليه وسلم من عبد الله إلى بطن آمنة رضي الله عنهما اهتز العرش طربا واستبشارا وزاد الكرسي هيبة ووقارا وامتلأت السماوات أنوارا ولجت ملائكة تهليلا واستغفارا فأصبحت آمنة رضي الله عنها تلك الليلة والأنوار تلوه في جبهتها المؤتمنة وآمنت به من المخايف الكامنة وظهرت لانتقال نوره الآيات وتباشرت به جميع المخلوقات. ولما حملت به صلى الله عليه وسلم في رجب الهنا بشرت في شابان بنيل المنى وقيل لها في رمضان لقد حملت بالمطهر من الدنس والغنام وسمعت الملائكة في شوال يبشرونها بالظفر بغاية المنى ورأت الخليل إبراهيم عليه السلام في ذي القعدة وهو يقول لها بشري بصاحب الأنوار والوقار والسناء فأتاها في ذي الحجة موسى الكليم عليه السلام وعلمها برتبة سيدنا محمد صلى الله عليه وسلم وجاهه الأسنام وناداها في محرم جبريل عليه السلام بأن وقت ولادتها قد دنا واصطفت الملائكة منزلها في صفر فعلمت أن موعد السرور قد قرب ودنا فلما هل ربيع الأول أضاءت الأرض والسماء وأشرقت البيت والصفا ثم لما جاء وقت الولادة وخرج منشور السعادة وجد بآمنة رضي الله عنها أمر الولادة فحان بروز شمس سعادة تلألأ الحق نورا أضاء ونشرت له في الكون علام الرضا وإذا بطائر أبيض قد سقط من الهوى فمر بجناحه على بطن آمنة رضي الله عنها مسرعا فضربها المخاض ليلة الاثنين الثاني عشر من شهر ربيع الأول وولدت صبيتها نبي الثقلين صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم ولد الحبيب السيد المتعبد والنور من وجناته يتوقد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي جبريل نادى فيما نصت حسنه هذا ماليه الكون هذا أحمد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي هذا كحيل الطرف هذا المصطفى هذا جزيل الوصف هذا السيد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في وادي هذا جميل النعت هذا المرتضى هذا ماليه الوجه هذا الأوهد يا ربي صل على النبي محمد
انجي الخلائق من جهنم في غادي هذا الذي خلعت عليه ملابس ونفائس فنظيره لا يوجد يا ربي صل على النبي محمد جهنم في غادي قالت ملائكة السماء بأسرهم ولد الحبيب ومثله لا يولد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي بشرى لأمته برؤية وجهه هذا هو الجاه العظيم الأزيد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي ولدته مختونا ومكحولا كما قد جاء في الخبر الصحيح المسند يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي صلى عليك الله يا علم الهدى ما ناح طير في الغصون يورد يا ربي صل على النبي محمد منجي الخلائق من جهنم في غادي بسم الله الرحمن الرحيم فلما آن أوان مولده الكريم وحان مقدمه الشريف العظيم صاح شاوش الإشارة بالبشارة لأهل الأرض أجمعين وما أرسلناك إلا رحمة للعالمين فعند ذلك حفت بأمه آمنة رضي الله عنها الملائكة الأبرار تحجبها بأجنحتها عن أعين الأغيار فوقف عن يمينها ميكائيل عليه السلام وبين يديها جبرائيل عليه السلام ولهم زجل بالتسبيح والتقديس والتهليل للملك الجليل وأقبلت الحور العين إلى أمه آمنة رضي الله عنها تبشرها بأنها من جميع المخاوف آمنة وتنوب عن القوابل البشرية بالسعادة الأبدية والغرة القمرية والطلعة المحمدية أخذها المهرال واشتد بها آلام فولدت النبي صلى الله عليه وسلم كأنه البدر في تمام صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم طالع البدر علينا من ثنيات الوداع واجب الشكر علينا ما دعا لله دعا شرق البدر علينا فاختفت منه البدا مثل حسنك ما رأينا قط يا وجه السرور طالع البدر علينا من ثنيات الوداع واجب الشكر علينا ما دعا لله دعا أنت
شمس أنت بدر أنت نور فوق نور أنت إكسير وغالي أنت مصباح الصدور طال البدر علينا من ثنيات الوداع واجب الشكر علينا ما دعا لله دعا حبيبي يا محمد يا عروس الخافقاي يا مؤيد يا ممجد يا إمام القبلتين يا نبي سلام عليكم يا رسول سلام عليك يا حبيب سلام عليكم صلوات الله عليك يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم من رأى وجهك يا سعاد يا كريم الوالدين حولك الصف المبارك يا رسول الله وردنا يوم النشور يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم يا رسول الله صلوات الله عليكم اللهم رأينا العيسى حنات بالسورة إلا إليك الله والغمام ما قد أضلت والملا صلوا عليك الله يا نبي سلام عليكم يا رسول سلام عليكم الله يا حبيب سلام عليكم صلوات الله عليكم الله وآتاك العود يبكي وتذلل بين يديك الله واستجارك يا حبيبي عندك لبي النفور الله نبي محمد نبي ماري للاتانية الله تنجلش فاعت اللادي ينجلي لله شفيع حينما شد المحامل مرحبا مرحبا وتنادوا للرحيل يا رسول مرحبا مرحبا يا نور عيني مرحبا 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 جد الحسين يا رسول مرحبا جئتهم والدمع سائل مرحبا مرحبا قلت قف لي يا دليل يا رسول مرحبا مرحبا يا نور عيني مرحبا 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 جد الحسين يا رسول مرحبا عاش يندى المحبوب
ആസവിതേക്കണയാൻ എത്ര കാലം ഞാനിനിയും കാത്തിരിക്കണം പോമതിറോളയൻ കണ്ണാലെ കാട്ടണം പോമതിറോളയൻ കണ്ണാലെ കാട്ടണം മർഹബ യാ നൂറ ഐനി മർഹബ ജദ്ദൽ ഹുസൈനി മർഹബ അഹ്ലൻ വസഹ്ല യാ റസൂല അല്ലാ مرحبا يا خير داعي يا حبيب الله وتحمل لي رسائلي أيها الشوق الجزيل نحو هاتيك المنازل يا رسول الله في العشايا والبكور يا حبيب الله مرحبا يا نور عيني مرحبا جد الحسين مرحبا أهله وسهلا يا رسول الله مرحبا يا خير داعي يا حبيب الله كل ما في الكون هامو فيك يا باهي جبين ولهم فيك ورام يا رسول الله واستياق وهنين يا حبيب الله مرحبا يا نور عيني مرحبا جد الحسيني مرحبا أهلا وسهلا يا رسول الله مرحبا يا خير داعي يا حبيب الله في معانيك الأنام قد تبدت حائرين أنت للرسل ختام أنت للمولى شكور مرحبا يا نور عيني مرحبا طه مرحبا مرحبا جد الحسين يا رسول الله مرحبا عبدك المسكين يرجو فضلك الجام الغفير فيك قد أحسنت ظني يا بشير يا نذير أرجع دودك للتمن جنما كندير إنجل نعان عجل الصحبة كوتتي أروبنا مرحبا يا نور عيني مرحبا طه مرحبا مرحبا جد الحسين يا رسول الله مرحبا الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله أغيثني وأجيرني يا مجير من السعير يا غياثي يا ملاذي في ملمات الأمور الصلاة والسلام عليك يا رسول الله
الصلاة والسلام عليك يا حبيب الله. فاز عبد قد تملى وانجلى عنه الهموم، فيك يا بدر تجلى فلك الوصف الحسين. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. يا رسول الله يا حبيب الله. يا رسول الله يا حبيب الله. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم. يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم. يا رسول الله يا حبيب الله. يا رسول الله يا حبيب الله. ليس أزكى منك أصولا قط يا جد الحسين. ليس أزكى منك أصولا قط يا جد الحسين. فعليك الله صلى دائما طول دهوري. يا رسول الله يا حبيب الله. وسلم أنت ستر المساوي ومقيل العثرات. صلى الله على محمد صلى الله عليه وسلم. مكة تودت رسوله بندنگل نبيه
يا حبيب صلى الله على محمد صلى الله عليه وسلم من مت مدينة إلى أنا من دارا شبين رغانا صلى الله على محمد صلى الله عليه وسلم عليم سلي وأخفى مستجيب الدعواتي صلى الله على محمد صلى الله عليه وسلم ربنا ارحمنا جميعا بجميع الصالحات ربنا ارحمنا جميعا لجميع الصالحات ربنا ارحمنا جميعا لجميع الصالحات آمين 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 يا رب العالمين الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده اللهم صل وسلم وبارك على رسولك وحبيبك سيدنا محمد وعلى آل وصحاب سيدنا ومولانا محمد رحمن رحيم ما يا الله نجعل وديع مولدنا يوم قرآن يوم صلاة يوم ني نجعل لنا قبول أكنه الله إي مجلس لرميت غوديا إي مولد بارا ينام شأن ليلودا كيت غندي ركنا مايبن آل غلايم ني قبول أكنه الله അവരുടെ എല്ലാവരുടെയും മനസ്സിലുള്ള ഖൈറായ മുറാദുകൾ നീ അയാസുലാക്കണേ അള്ളാഹ് മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്നവർ ദുആ ചെയ്യാൻ ആവശ്യപ്പെട്ടവരുണ്ട് ഒരുപാട് വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്ന ആളുകൾ പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് എല്ലാവരുടെ ആവശ്യങ്ങളും പകൽ വെളിച്ചം പോലെ അറിയുന്ന അല്ലാമുൽ ഗയൂബായ അള്ളാഹ് എല്ലാവരുടെ ആവശ്യങ്ങളും നീ വീട്ടി കൊടുക്കണേ അള്ളാഹ് നിന്റെ ഹബീബായ മുത്തു മുഹമ്മദ് മുസ്തഫ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ ഹഖ് ജാഗ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവരുടെയും ആവശ്യങ്ങൾ നീ പൂർത്തിയാക്കി കൊടുക്കണേ അള്ളാഹ് ശാരീരികമായി സാമ്പത്തികമായി മാനസികമായി വിഷമം അനുഭവിക്കുന്ന എല്ലാവർക്കും അവരെ വിഷമത്തിൽ നിന്ന് നീ സലാമത്ത് നൽകണേ അള്ളാഹ് ഒരുപാട് സഹോദരിമാര് ഗർഭിണികളായ സഹോദരിമാരുണ്ട് അവർക്കെല്ലാം അള്ളാഹു സുബ്ഹാനഹു വതആല സുഖപ്രസവം നൽകുമാറാവട്ടെ ഓപ്പറേഷൻ ഇല്ലാത്ത പ്രസവം നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്ന ഒരുപാട് സഹോദരിമാർ പ്രത്യേകം ദുആ കൊണ്ട് വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട് അവർക്കെല്ലാം അല്ലാഹു സ്വാലിഹീങ്ങളിൽപ്പെട്ട മക്കളെ നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ മുത്തുനബിൻ്റെ മറ്റു അമ്പിയാക്കൾ സുഹാബുൽ ബദരീങ്ങളെ ഹഖ് ജാഗ് ബറക്കത്ത് കൊണ്ട് സ്വാലിഹീങ്ങളിൽപ്പെട്ട മക്കളെ നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ കൊറോണ വൈറസ് പോസിറ്റീവായ ആളുകൾക്ക് അല്ലാഹു തആല നല്ല ആഫിയത്ത് ആരോഗ്യം നൽകുമാറാവട്ടെ ഈ ചാനലിലൂടെ മൗലിദ് പാരായണം കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന സഹോദരിമാർ സഹോദരന്മാർ അവരുടെ കുടുംബത്തിൽ ആർക്കെങ്കിലും പകർച്ചവ്യാധി പിടിപെട്ടിട്ടുണ്ടെങ്കിൽ അള്ളാഹു തആല പെട്ടെന്ന് സുഖപ്പെടുത്തി ആഫിയത്ത് നൽകുമാറാവട്ടെ അവരുടെ കുടുംബത്തിലുള്ള എല്ലാ വിഷമങ്ങൾക്കും അള്ളാഹു പരിഹാരം നൽകുമാറാവട്ടെ മക്കളില്ലാതെ വിഷമിക്കുന്ന ആരൊക്കെയോ ഈ ചാനലിൽ ഉണ്ടെന്നറിയാൻ കഴിഞ്ഞു എല്ലാവർക്കും അള്ളാഹു തആല സ്വാലിഹീങ്ങളിൽപ്പെട്ട മക്കളെ നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാവട്ടെ ഗർഭിണികളായ മുഴുവൻ സഹോദരിമാർക്കും അള്ളാഹു ഓപ്പറേഷൻ ഇല്ലാത്ത പ്രസവം നൽകി സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകുമാറാവട്ടെ ആമീൻ യാ റബ്ബൽ ഈ ശബ്ദം കേൾക്കുന്ന ഒരുപാട് മുസ്ലിമീങ്ങൾ അവരെ കുടുംബത്തിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവർക്കും നീ മഗ്ഫിറത്തും മർഹമത്തും നൽകണേ അല്ലാഹ് ഈ പരിശുദ്ധമായ റബീഉൽ അവൽ 12 ഹബീബായ തങ്ങൾ ഉദയം ചെയ്ത ഈ ദിവസത്തിൽ ഞങ്ങൾ നടത്തുന്ന ഈ മൗലിദിന്റെ മജ്‌ലിസ് പൂർണ്ണമായി ഞങ്ങളിൽ നിന്ന് കബൂലാക്കണേ അല്ലാഹ് ഇതിനോട് സഹകരിക്കുന്ന ഇത് കേട്ടുകൊണ്ടിരിക്കുന്ന എല്ലാവരെയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളെ ഈമാൻ സലാമത്താവാൻ ഈ മജ്‌ലിസ് കാരണമാക്കണേ അല്ലാഹ് അവസാനം ആഖിബത്ത് നന്നായി മരിക്കാൻ ഈ മജ്‌ലിസ് കാരണമാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളെ ദോഷങ്ങൾ പൊറുക്കാൻ ഈ മജ്‌ലിസ് കാരണമാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളെ നാട്ടിന്ന് വീട്ടിന്ന് കുടുംബത്തിന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവർക്കും നീ ഖബറിൽ വെളിച്ചം നൽകണേ അല്ലാഹ് കണ്ണെത്താ ദൂരത്തേക്ക് ഖബർ വിശാലമാക്കണേ അല്ലാഹ് റഹ്മാനും റഹീമുമായ അല്ലാഹ് ഞങ്ങളെ ഈ ശബ്ദങ്ങൾ കേൾക്കുന്ന ഒരുപാട് സഹോദരന്മാർ
എല്ലാവർക്കും അവരുടെ ദുന്യവിയായ കാര്യങ്ങളിലും ഉഹ്രവിയായ കാര്യങ്ങളിലും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ്. ഇതര മതര സുഹൃത്തുക്കൾ ഒരുപാട് ഈ പരിപാടി വീക്ഷിക്കുന്നുണ്ട്, അവർക്കെല്ലാം നീ ഖൈറ് നൽകണേ അല്ലാഹ്, ഹിദായത്ത് നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും കാര്യങ്ങളിൽ നീ ഖൈറും ബറക്കത്തും നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ അല്ലാഹുവേ, രോഗം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകൾ പ്രത്യേകം ദുആ ചെയ്യാൻ വസിയത്ത് ചെയ്തിട്ടുണ്ട്. രോഗങ്ങൾ ശിഫയാക്കുന്ന സാഫിയായ കാഫിയായ മുആഫിയായ അല്ലാഹ്, എല്ലാവർക്കും നീ ശിഫാഗ് നൽകണേ അല്ലാഹ്. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട്, പകർച്ചവ്യാധി രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നാടുകളെ വീടുകളെ കുടുംബങ്ങളെ കാത്തു രക്ഷിക്കണേ അല്ലാഹ്. നിന്റെ ഹബീബായ തങ്ങളോടുള്ള സ്നേഹം ഞങ്ങളെ കൽബിൽ വർദ്ധിപ്പിക്കണേ അല്ലാഹ്. തങ്ങളെ മുഹിബ്ബീങ്ങളിലും ആസിഖീങ്ങളിലും ഞങ്ങളെ പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, തങ്ങളെ മദീനയിൽ പോയി സിയാറത്ത് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഈ ചാനലിലൂടെ ശബ്ദം കേൾക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർക്കും ഹബീബായി തങ്ങളെ സിയാറത്ത് ചെയ്യാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അതിനു മുമ്പ് ഞങ്ങൾ ആരെയും മരിപ്പിക്കല്ല അല്ലാഹ്. ഹബീബായി തങ്ങളെ മനാമിലും യക്കലത്തിലും കാണാൻ ഞങ്ങൾക്ക് ഭാഗ്യം നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ അല്ലാഹ്, ഞങ്ങളെ നാട്ടിലും വീട്ടിലും കുടുംബത്തിലുമുള്ള എല്ലാ പ്രയാസങ്ങൾക്കും നീ സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ്. അവസാനം പരിപൂർണ ഈമാനോടെ മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. റബ്ബന തഖബ്ബൽ മിന്ന ഇന്നക അൻത സമീഉൽ അലീം വതുബ് അലൈന ഇന്നക അൻത തവ്വാബുർ റഹീം ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. صلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.